Coucou tout le monde, j'espère que vous allez bien. Bienvenue sur ma chaîne pour une nouvelle vidéo. Aujourd'hui, je vous propose les cupcakes faits maison, chocolat, vanille. Ils sont ultra bons et moelleux. Je vous laisse avec les ingrédients. حبيباتي احبائي السلام عليكم، مرحبا بكم في قناتي والف مرحبا بفيديو جديد ووصفه جديده. وصفه اليوم هي لي كوب كيك بالشوكولا وبلا فاني بعجينه واحده، كيجيو هشين ورائعين. طيبين من الداخل. نخليكم مع المقادير وتبعوا معايا الفيديو الى الاخر. بالنسبة للمقادير فهي مقادير جد سهلة بسيطة، موجودة في كل بيت إن شاء الله. كنحتاجو الكأسين من الدقيق الأبيض فرينة، 2 فيغ دو فارين، كأس من السكر، 1 فيغ دو سكر، كأس من الحليب، 1 فيغ دو لي، كأس إلا ربع من الزيت، 3 كار دو فيغ l'huile و جوج المعالق او ربع كأس من الكاكاو et 2 cuillères de cacao amer. عندي كذلك بيضتان بحرارة المطبخ انا خرجتهم قبل، 2 œufs، خميرة الحلوى، un sachet de levure و سكر فاني et un sachet de vanille. نبدأ على بركة الله في تحقيق الكوب كيك ديالنا. اول شيء نجيب البول او الاناء اللي غنخدم فيه والخلاط. بالنسبه اللي عندهم خلاط كهربائي يستعملوه، انا غنستعمل هاد الخلاط اليدوي. نبدأ على بركة الله. اول شيء نوضع البيض ونخلط البيض، من بعد نضيف ليه كأس من السكر. Je mélange mes œufs, après je mets mon verre de sucre. البنات انا استعملت الكؤوس بالنسبه للناس اللي ما عندهمش الميزان، حتى هما يقدروا يديروا هذه الحلوى. ها هو نفس الكأس انا عبرت به جميع هذه المكونات ونخلط جيدا حتى يذوب لي السكر من بعد ما تخلط السكر داب مع البيض، اللون ديالو تغير، نضيف كأس الا ربع من الزيت. جو راجوت دو l'huile et je remélange. دائما كل مرحله خاصنا نحركو. من بعد نضيف كأس من الحليب. je rajoute le verre de lait et je remélange. Après je rajoute mes 2 verres de farine. نضيف ليهم الفرينه ديالنا او الدقيق الابيض مغربل، ونحرك مره اخرى.
من جات لي قوامها شويه جاريه ضفت نصف كاس اخر من الدقيق. المهم هذا هو القوام ديالها، خاصها تكون هكذا ما جارياش وما عاقداش. Comme je disais, j'ai rajouté un demi-verre de farine parce que elle était trop liquide. Après, tout dépend des farines et leur qualité. من بعد ما خلطت الدقيق نضيف la levure. Je rajoute de la levure. نضيف هاد خميرة الحلوى. عندي هنا كيس من خميرة الحلوى، نخلط مرة أخرى. ونضيف كذلك رشة ملح et une pincée de sel pour équilibrer les goûts. وغادي نحرك مرة أخرى. من بعد ما انسجمت ليا جميع هاد المكونات كما كتشوفوا، هذا هو القوام ديالو لي كوب كيك. غنخليه على جانب وغادي نجيب لي مول ديالنا. Les amis, je vous laisse de côté et je ramène mes moules et je vais mettre mes moules comme ça. انا غنوضع هاد الاكياس داخل المول اللي غيمشي ليه الفرن باش يبقى الشكل ديالهم شكل موحد، ما يجيو دايرين. على هذا الشكل. دابا غادي نفرق على جوج العجينه ديالها، نقسم على جوج. النص غندير فيه الفاني والنص غندير فيه الكاكاو. Maintenant je vais séparer ma pâte en deux. Une moitié pour mettre le cacao et l'autre moitié je vais la parfumer de sucre vanille. Comme ceci, je vais essayer de faire à peu près la moitié. Voilà. Ici, je vais mettre un sachet de sucre vanillé. هاد العجينة أنا فرقتها على جوج. بالنسبة الأولى غنكهها بالسكر فاني. Bien sûr, vous pouvez la parfumer avec autre chose comme les zestes de citron ou autre. Ce que vous avez et ce que vous préférez, bien sûr. من عجينة وحدة نقدروا نوضعوا أو نوجدوا دي كوب كيك مختلفين. والعجينة الثانية غادي ندير فيها الشوكولاتة أو الكاكاو et je remélange. Pour la dernière fois. Voilà les amis, mes pâtes sont prêtes. Je vais chercher ma poche, pardon. Je vais le mettre dans ma poche à douille pour me faciliter la tâche. العجينه ديالنا هنا وضعتها في هذا الجيب الحلواني باش تجيني ساهله. وغادي نبدا نعمر في لي مول ديالنا. غادي نعمرهم غير 3/4 لان فيهم الخميره، وغنبقى مستمره هكذا حتى نكمل العجينه ديالنا.
بالنسبه ديال الشوكولا هما نعمرهم بنفس الطريقه، نحاول ما نديروش في الجناب. البنات هاد لي كوب كيك كيجيو هاشين، كيحماقوا عليهم الصغار وحتى الكبار، وكيبقاو دائما خيار من ديال المحلات التجاريه. Je disais que c'est encore mieux de les faire soi-même que les acheter, et c'est facile à faire et ça fait plaisir aux petits et aussi aux grands. Voilà, comme ceci. بالنسبه للتزيين انا عندي شويه شوكولا بيضاء وشويه من الشوكولا السوداء قطعتهم، والتزيين كيبقى اختياري، توضعوا المواد اللي عندكم وممكن تكتفيوا بهم هكذا. Je vais mettre des morceaux de chocolat noir pour décorer. Si vous n'avez pas, vous pouvez les laisser comme ça nature, c'est super bon aussi. Et sur les autres, je vais poser des chocolats blancs pour faire le contraste. Comme ceci. Voilà les amis, mes cupcakes, je vais les mettre au four, préchauffer au préalable à 180 degrés pendant 20 minutes. دابا حبيباتي احبائي غندخلهم الفرن، سخنته على 180 درجه لمده 20 دقيقه، ومن بعد غنوريكم الشكل ديالهم. Les muffins ils sont bien cuits, ils ont pris une jolie couleur. حبيباتي les muffins ديالنا هما طابو، تحمروا، اللوين ديالهم زوين. الفيديو ديال اليوم هو انتهى، كنتمنى هاد الوصفات تنال اعجابكم، تجربوها وتخليو ليا في التعاليق كيفاش جاتكم. اللي مازال ما اشتركش يشترك في قناتي ويفعل الجرس ليصله المزيد والجديد ان شاء الله. ما بقى لي غير نقول لكم الصحه والراحه، والى فيديو جديد بحول الله. Les amis, ma vidéo est terminée. J'espère que ça vous a plu. N'hésitez pas à partager, liker et s'abonner et me laisser des commentaires, ça fait toujours plaisir. Je vous dis bon appétit et à très bientôt.